بسم اللہ الرحمن الرحیم۔ میں اپݨے تمام آوݨ والے دوستاں کوں جھوک سرائیکستان وچ ست بسم اللہ، لکھ بسم اللہ آہداں۔ ساݙی سرائیکی وچ آہدن، سڄݨ آون اکھیں ٹھرن۔ اے دوست عید دے موقع تے اپݨی خوشیاں سانجھیاں کرݨ آئن، اپݨی محبتاں سانجھیاں کرݨ آئن۔ یقیناً اے وسیب دے لوگاں دا روایتی خلوص ہے، پیار ہے، جیڑھا ہمیشہ ساݙے سامݨے حاضر ہے۔ اور میں اس موقع تے خصوصاً عامر محمود نقشبندی صاحب کوں، قاری عزیز صاحب، جی ہاں، عزیز صاحب کوں، ڈاکٹر عزیز صاحب کوں، خضر ساجد صاحب کوں، اور جتنے دوست ہیں، آصف امیر صاحب، عاطف امیر صاحب دی قیادت وچ تمام دوستاں کوں، اور ساݙے نال گل خان صاحب سپورٹس ونگ توں موجود ہیں، یوتھ ونگ توں جنرل سیکرٹری ہیں ساݙے خواجہ شعیب الحسن صاحب، اور جلال پور توں ملک اشرف صاحب خصوصاً تشریف گھن ہن، مخدوم شمس صاحب ساݙے یوتھ دے کوآرڈینیٹر ہن، او تشریف رکھدے ہن اور مختلف یوتھ دے نمائندے دوست اتھے تشریف رکھدے ہن۔ اساں سب کوں welcome کریندے ہیں، تھورائت ہیں انہاں دی محبتاں دے کہ اے اپݨی محبتاں سانجھیاں کرݨ واسطے کافی دیر توں اتھے کے ساݙے نال ٻانہہ ٻیل ہن، شریک ہن۔ اور میں اس موقع تے چاہساں کہ دوست بھی اپݨا تھوڑا جیہا پیغام شیئر کرن۔ جی، پہلے خواجہ صاحب، تساں کر لو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں خواجہ شعیب الحسن، مرکزی جنرل سیکرٹری یوتھ ونگ۔ میں تمام دوستاں کوں عید دے مبارکباد پیش کرینا، اور اساں عید بالکل سمپل انداز نال ہی منائی ہے، کیونکہ سانحہ جیڑھا کراچی دے وچ تھئے، او بڑا سوگوار سانحہ ہئی، جیندے وچ کم و بیش کوئی 95 دے قریب شہداء دی تعداد ہے۔ تے بالکل سارے سرائیکستان ڈیموکریٹک پارٹی، بلکہ پورے وسیب دے وچ جتھاں جتھاں سارے لوگ موجود ہن، اساں اے اعلان کیتا ہے کہ عید الفطر بالکل سادہ طریقے نال ہی منائی ویسی۔ اور اڄ دا پیغام ایہا ہے کہ تساں اپݨے گرد و نواح دے تمام راہوݨ والے لوگ، جیڑھے کہ بالکل غریب لوگ ہن، انہاں دے نال انہاں دے محبتاں وچ شریک تھیوو، انہاں دا خاص خیال رکھو، اور کرونا دی وبا کول وی احتیاط کریسو۔ احتیاطی تدابیر ساریاں کوں بخوبی اندازہ ہے۔ سائیں، ٻہوں مہربانی۔ جی، عامر۔ ہیلو گائز، سبسکرائب کریں میرے اس چینل کو اور پاس میں بیل کے آئیکن کو دبائیں تاکہ آپ کو مل سکیں میری اپڈیٹس۔